واہ، واہ، واہ۔ ن٘تی مفتیونگ لا عید بیا لا مہ تھونگما لزو پوزا وے۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ دوبارہ۔ ن٘تی مفتیونگ لا عید بیا لا مہ تھونگما لزو پوزا وے۔ اور ادھر ہے، ادھر۔ چی بیاس نہ اِنا ہئی ن٘ا لا نِسنی مہ لا گوا مید۔ صابون چی کھئِک تنگسے نقدونگ کُن فُوسے اونگفی اِن۔ ن٘ا لا تنی بیُون پو لا تا کھون٘ی نظر چی۔ فُوت تونگ زیرے بخشی لا زُونے ن٘ا مُوسے اونگفی اِن۔ اٹل لا دیہاری پتو مید وش پو لا پائی۔ اٹل لا دیہاری پتو مید وش پو لا پائی۔ ہندو لا پتہ مید پا کھودانگ بُو فچوسے اونگفی اِن۔ قادری سی دنیا لا ہلتانین فنگسے نہ بم پو۔ چاغی کتو سی می چی کھئِک ژے بُوسے اونگفی اِن۔ شخصیت زیرے کوا نہ دوسے یانگ لا فچوسے اونگفی اِن۔ ن٘ا مسجدینگ گوا لا دوسے مولو فچوسے اونگفی اِن۔ میں سُسکی کرایہ یعنی سی دیا ن٘ا دُولے۔ سہانا۔ سہانا دل کا موسم ہے، ذرا تم بھی چلے آؤ۔ یانگ سی اِنا۔ شوی دے کانگا سی لمی تو کن۔ ہاں۔ نامیونگ لا خشونگ سُو لا مہ کھیر زیرے سکلے اونگفی اِن۔ نامیونگ لا خشونگ سُو لا مہ کھیر زیرے سکلے اونگفی اِن۔ زانگبِنگ نُو خشے چھون چی ن٘ا زا لا کلے اونگفی اِن۔ مرحبا، مرحبا۔ اور ہائی ستوربا نہ قربان لا ردبا کھیونگفی ربق پو۔ ہائی ستوربا نہ قربان لا ردبا کھیونگفی ربق پو۔ یا فیوق لا چنگی اونگسے دا زیرے ژلے اونگفی اِن۔ گو فچوسے نہ، گو بر فیسے فچوسے کھورے بی بُون٘ی لُوک پو۔ مِسنی مہ لا مید ام مہ یود فونگ ژوخ تمی دُوک پو۔ مِسنی مہ لا مید ام مہ یود فونگ ژوخ تمی دُوک پو۔ چھُو گنگسے انسوق رزِنگ پو۔ فُودے تان٘ید زوی رزِنگ پو۔ چھُو گنگسے انسوق رزِنگ پو، فُودے تان٘ید زوی رزِنگ پو۔ سکمسے انسوق پون٘ی جِنگ پو، مہ بُود پار زیمی لگی شِنگ پو۔ لینڈ کروزری دونی سیٹ پیکا جُوکپی نصیب مہ سونگ۔ چھاسی کورولے تھون نارے لین مِنزوئی زبُوک پو۔ بیاسا دسکونگ غرض پون٘ی۔ دسا تھسکونگ غرض پون٘ی چھُو اونگمی ہرکا لا زگق تنگسے۔ دسا تھسکونگ غرض پون٘ی چھُو اونگمی ہرکا لا زگق تنگسے۔ شرگو انسوق خونگبُو زگنگ پون٘ی چھُو میدپی ہرکا لا رخ تنگسے۔ چھُو سہ مید، بجلی سہ مید، دُوک پا لا کرسی چِک سہ مید۔ کربلا ژوخ یود ن٘ئی کالج پو سُو سہ اونگ نہ رے۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ ن٘تی مفتیونگ لا عید بیا لا مہ تھونگما لزو پوزا وے۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ دوبارہ۔ ن٘تی مفتیونگ لا عید بیا لا مہ تھونگما لزو پوزا وے۔ اور ادھر ہے، ادھر۔ چی بیاس نہ اِنا ہئی ن٘ا لا نِسنی مہ لا گوا مید۔ صابون چی کھئِک تنگسے نقدونگ کُن فُوسے اونگفی اِن۔ ن٘ا لا تنی بیُون پو لا تا کھون٘ی نظر چی۔ فُوت تونگ زیرے بخشی لا زُونے ن٘ا مُوسے اونگفی اِن۔ اٹل لا دیہاری پتو مید وش پو لا پائی۔ اٹل لا دیہاری پتو مید وش پو لا پائی۔ ہندو لا پتہ مید پا کھودانگ بُو فچوسے اونگفی اِن۔ قادری سی دنیا لا ہلتانین فنگسے نہ بم پو۔ چاغی کتو سی می چی کھئِک ژے بُوسے اونگفی اِن۔ شخصیت زیرے کوا نہ دوسے یانگ لا فچوسے اونگفی اِن۔ ن٘ا مسجدینگ گوا لا دوسے مولو فچوسے اونگفی اِن۔ میں سُسکی کرایہ یعنی سی دیا ن٘ا دُولے۔ سہانا۔ سہانا دل کا موسم ہے، ذرا تم بھی چلے آؤ۔ یانگ سی اِنا۔ شوی دے کانگا سی لمی تو کن۔ ہاں۔ نامیونگ لا خشونگ سُو لا مہ کھیر زیرے سکلے اونگفی اِن۔ نامیونگ لا خشونگ سُو لا مہ کھیر زیرے سکلے اونگفی اِن۔ زانگبِنگ نُو خشے چھون چی ن٘ا زا لا کلے اونگفی اِن۔ مرحبا، مرحبا۔ اور ہائی ستوربا نہ قربان لا ردبا کھیونگفی ربق پو۔ ہائی ستوربا نہ قربان لا ردبا کھیونگفی ربق پو۔ یا فیوق لا چنگی اونگسے دا زیرے ژلے اونگفی اِن۔ گو فچوسے نہ، گو بر فیسے فچوسے کھورے بی بُون٘ی لُوک پو۔ مِسنی مہ لا مید ام مہ یود فونگ ژوخ تمی دُوک پو۔ مے سنی مہ لا مید۔ اما یود کھونگ ژوخ تمی دُوک پو۔ چھُو گنگسے انسوق رزینگ پو۔ فُودے تنگے زوی رزینگ پو۔ چھُو گنگسے انسوق رزینگ پو، فُودے تنگے زوی رزینگ پو، سکمسے انسوق پونگی رزینگ پو، مہ بُود پرزی مِلی گی شینگ پو۔ لینڈ کروزری دونی سِک پیکا جُوک پی نصیب مہ سونگ۔ 86 کرولے تھوب نارے لین مِنزوئی زبُوک پو۔ دسا دسکھونگ غرض پونگی۔ دسا دسکھونگ غرض پونگی چھُو اونگمی ہرکا لا رگق تنگسے۔ دسا دسکھونگ غرض پونگی چھُو اونگمی ہرکا لا رگق تنگسے۔ شرگو انسوق خونگبُوس گنگ پونگی چھُو مید پی ہرکا لا رخ تنگسے۔ چھُو سہ مید، بجلی سہ مید، دُوک پا لا کرسی چِک سہ مید۔ کربلا ژوخ یود ن٘ئی کالج پو سُو سہ اونگ نارے۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، واہ، ارشاد۔ ن٘تی مفتیونگ لا عید بیا لا مہ تھونگما زو پو زا وے۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ دوبارہ۔ ن٘تی مفتیونگ لا عید بیا لا مہ تھونگما زو پو زا وے۔ اور ادھر ہے۔ چی بیاس نہ اِنا ہائی ن٘ا لا نِسنی مہ لا گوا مید۔ صابون چی کھئِک تنگسے نقدونگ کُن فُوسے اونگفی۔ ن٘ا تنی بیُول پو لا ہلتا کھون٘ی نظر چی فُوت تونگ زیرے بخشل لہ زُونے ن٘ا مُوسے اونگفی۔ اٹل لہ دیہاری پتو مید وش پو لہ پائی۔ اٹل لہ دیہاری پتو مید وش پو لہ پائی۔ ہندونگ لہ پتہ مید پا کھودانگ بُو فچوسے اونگفی۔ قادری سی دنیا لہ ہلتانین فنگسے نہ بم پو۔ چاغی کتو سی می چی کھئِک ژے بُوسے اونگفی۔ شخصیت زیرے کونا دوسے یانگ لا فسوس اونگفی اِن۔ ن٘ا مسجدینگ گوا لا دوسے موق لو فسوس اونگفی اِن۔ میں سُسکی کرا یعنی سی بیا ن٘ا دُوے۔ سہانا۔ سہانا دل کا موسم ہے، ذرا تم بھی چلے آؤ۔ یانگ سی اِنا۔ شوقی دے کھانگا سی لمی تو کن۔ ہاں۔ نامیونگ لا خشونگ سُو لہ مہ کھیر زیرے سکلے اونگفی اِن۔ نامیونگ لا خشونگ سُو لہ مہ کھیر زیرے سکلے اونگفی اِن۔ زابِنگ نُو خشے چھون چی ن٘ا زا لا کلے اونگفی اِن۔ مرحبا، مرحبا۔ ہائی ستوربا نہ قربان لہ ردبا کھیونگفی ربق پو۔ ہائی ستوربا نہ قربان لہ ردبا کھیونگفی ربق پو۔ یا فیوق لہ چنگی اونگسے دا زیرے ژلے اونگفی اِن۔ گو فچوسے نہ، گو بر فیسے فچوسے کھورے بی بُون٘ی لُوک پو۔ مِسنی مہ لا مید، اما یود کھونگ ژوخ تمی دُوک پو۔ مِسنی مہ لا مید، اما یود کھونگ ژوخ تمی دُوک پو۔ چھُو گنگسے انسوق رزینگ پو۔ فُودے تنگے زوی رزینگ پو۔ چھُو گنگسے انسوق رزینگ پو، فُودے تنگے زوی رزینگ پو، سکمسے انسوق پونگی رزینگ پو، مہ بُود پرزی مِلی گی شینگ پو۔ لینڈ کروزری دونی سِک پیکا جُوک پی نصیب مہ سونگ۔ 86 کرولے تھوب نارے لین مِنزوئی زبُوک پو۔ دسا دسکھونگ غرض پونگی۔ دسا دسکھونگ غرض پونگی چھُو اونگمی ہرکا لا رگق تنگسے۔ دسا دسکھونگ غرض پونگی چھُو اونگمی ہرکا لا رگق تنگسے۔ شرگو انسوق خونگبُوس گنگ پونگی چھُو مید پی ہرکا لا رخ تنگسے۔ چھُو سہ مید، بجلی سہ مید، دُوک پا لا کرسی چِک سہ مید۔ کربلا ژوخ یود ن٘ئی کالج پو سُو سہ اونگ نارے۔ واہ۔